ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي هن وقت اسين توهان کي دارواڻ کان خبر ڏيندا هلون ته يو سي شادي شهيد جي ڳوٺ آدم خان مهراڻي جي هن جديد دور ۾ به اسڪول جهڙي بنيادي سهولت کان محروم آهن ان حوالي کان وڌيڪ تفصيل ٻڌائي رهيو آهي عوامي نيوز جو رپورٽر عبدالستار مهراڻي. جي ناظرين هن وقت اسان موجود آهيون يو سي شادي شهيد جي ڳوٺ آدم خان مهراڻي ۾ جتي اسڪول جهڙي بنيادي سهولت نه هجڻ جي ڪري ڳوٺاڻن جو احتجاج آهي وڌيڪ اچو ته انهن کان معلوم ڪيون ته انهن جو ڇا چوڻ آهي. چوڻ آهي ته اسان جا ٻار ننڍڙا تعليم کان محروم آهن، چار ڪلوميٽر پنڌ ڪري دڻاوڻ ۾ پڙهڻ ٿا وڃن، جنهن ۾ جنهن تي اڳيون ميرون مانگرن جو ڀؤ آهي ۽ ڏاڍو ۽ ڪتن جو ڀؤ آهي، ننڍڙا ٻار پنڌ ڪري ٿا وڃي پڙهڻ وڃن ۽ اسان جو ڳوٺ انهي هن دور ۾ به معنيٰ انهي کان محروم آهي تعليم کان. اسان جي بلاول ڀٽي کي گذارش آ ۽ درخواست آ سپريم ڪورٽ کي درخواست آ. جيئن ته اسان جي ڳوٺ آدم خان ميراڻي ۾ اسڪول جي سهولت نه هئڻ ڪري تقريبن اسان جا سئو ٻار آهن جيڪي مال چاري رهيا آهن ۽ مهرباني ڪري سنڌ حڪومت سان اسان جو مطالبو آهي ۽ سپريم ڪورٽ سان ته اسان کي اسڪول جهڙي بنيادي سهولت ڏني وڃي ۽ اسان جي ننڍڙن ٻارن جي زندگي تي رحم ڪيو وڃي ته اهڙي جديد دور ۾ به اسان جي ڳوٺ آدم خان ميراڻي ۾ اسڪول ناهي ڪنهن ڪنهن ڳوٺ ۾ ته ٻه ٻه اسڪول آهن اسان جي ڳوٺ ۾ هڪ به اسڪول ناهي M N A M P A اسان سڀني وٽ ڀڄي ڀڄي ٿڪي پيا آهيون ته اسان کي هن مهل تائين اسڪول ناهي ڏنو ويو ۽ اسان جا ٻال ٻار مال چارڻ جي مجبور آهن. توهان ڇا ڪندا آهيو؟ مال چاريندا آهيو ۽ توهان کي ڪيترو شوق آهي اسڪول پڙهڻ جو؟ الاهي شوق آهي توهان کي اسڪول ڏنو وڃي؟ بسم الله الرحمن الرحيم اسان جي آدم خان مهراڻي جي ڳوٺ ۾ اسڪول ناهي مهرباني ڪري ڏنو وڃي. اسڪول ٻيا اسڪول توهان کان ڪيترو پري آهن؟ ٻيا اسڪول اسان پنج ڪلوميٽر پري آهن. توهان ان جي ڪري نٿا اوڏانهن وڃي سگهو ۽ نٿا پڙهي سگهو. ڪتا آهن ۽ ٻيو جانور آهن ان جي ڪري اسان نٿا وڃي سگهون. معنيٰ توهان کي ڀؤ ٿو ٿئي ان اوڏانهن وڃڻ جو. ها. سو ٻارهون اسان ائين خالي گهمي رهيا آهيون. سو ٻارهون اسان خالي ائين گهمي رهيا آهيون. حقيقت آهي اهو ته هاڻي ننڍڙا معصوم ٻار ئي ڪاڏي ويندا اسان هتو ڪيترو پنڌ ڪري وينداسين ڪيترو اسان روز وينداسين اها اسان جي حڪومت کي اپيل آ اسان جي دانهن ٻڌو هي اسان جي ننڍڙن معصومن ٻارن جي زندگي تباهه ٿي ٿئي ڇو اسان جي ڪوئي دانهن ورنائڻ وارو ناهي اسان جي حڪومت کي اپيل آ بلاول ڀٽي کي اپيل آ عمران خان کي اپيل آ اسان جي دانهن ٻڌو اسان جي دانهن ٻڌو هي ننڍڙن ٻارن جي زندگي تباهه ٿي ٿئي زندگي بچايو خدا محروم آهيون ۽ براء مهرباني اسان کي اسڪول جهڙي بنيادي سهولت ڏني وڃي ته جيئن اسان جون زندگيون ۽ اسڪول هڪ تعليم هڪ ٽين اک آهي جيڪا اسان جي ٻارن کي ۽ اسان جي ڳوٺ کي اسڪول نه هجڻ جي ڪري اسان جا ٻار خالي مال چاري رهيا آهن ۽ ڪيترائي بار اسان M N A M P A کي لکت ۾ به ڏئي چڪا آهيون پر هن مهل تائين انهن جي ڪن تي جونء به ناهي چري ۽ براء مهرباني ۽ سنڌ حڪومت افسوس جهڙي ڳالهه اها ئي آهي ته سنڌ حڪومت جا اعلان اعلان ۾ ئي رهجي ويا اڌورا ئي رهجي ويا پر انهن تي عمل ڪون ٿيو ۽ ڪي ته اهڙا ڳوٺ آهن جن کي هڪڙو اسڪول پهريان آهي ۽ ٻيو به اسڪول ڏنو ويو آهي پر هن ان چوڻ چوڻي اها ٿي پئي ته اسان جي ڳوٺ آدم خان مهراڻي ۾ اسڪول جهڙي بنيادي نه ڏني وئي آهي سهولت براء مهرباني اسان کي اسڪول جهڙي بنيادي سهولت ڏني وڃي ته جيئن اسان جي ٻارن جو مستقبل بچي سگهي جي reporter Abdul Sattar Mehrani Awami news Darawan cameraman Muhammad Sharif Mehrani. خبرن ۽ تفصيل لاء وزٽ ڪيو Awami news Facebook page, YouTube page ۽ Awami news.